دراہ و ڈاڈ باتے منی واجہیں گندوکاں۔ من آزات بے سما، گوں واجہ حاجی ہدایار شہنوازی، گوں دگہ دو برات شہنوازی نا ہمراہیں دیم پہ تپتان کوہا روگائیں کہ ما ڈگدا یک ٹیلکیں چیزے کہ مئے ملکاں اصلا یہ نیست۔ ما یہ بس ما کتاباں دیتگ و ما کال کسوگا ما فلمان دیتگ، تامران۔ یہ اگہ شما زان چیے؟ اڑے سری بوتو کا گوشت اش۔ یہ کانسلوکے۔ ما روگاں تپتان کوہ چارگا کہ ما ڈیگ داد۔ اش نام کانسلوکے، گجر زبان ءَ گوشن تے لاک پشت۔ کہ کانسلوک اصلا چہ کاسگ لوک، کہ لوگ یک کاسگے بیتا، کاسلوک چہ بازیں دور زمانگان گوزگانی نام تا کانسلوک کہ ہما کاسگ لوگے۔ ما روگاں ہنی تپتان کوہ ما یہ ڈیگ داد۔ بلے پری واسطہ کہ بلکیں شی دا چوک چلانگ ہست، نی نلوٹیں ما یہ دگہ جاگہ ببرین، پدا ہمدا شی ہمدا یلو کنین۔ نی ہنی میں گیٹ پچ کنان و یہ واجکاری نزاناں بی بی بانکی چیے، بلے یلو کنو بلکیں چوک چلانگ ہست و ہر کپ وتی چوک چلانگاں ہدو کنو نلوٹوں شی راہ دیر بی بیت۔ شوی باز منتوار واجہ۔ گوشت۔ منتوار۔ یا ما یلو کتو، نی ہر جا کہ دل لوٹی، بلے رو شما واجہ ہے۔ منتوار۔